مقصد فرمائے آمین. میں بلا تمہید انشاءاللہ مختصر وقت دے اندر جاندے کلام تھوڑیاں سماعتاں ہی نظر کراں گا. پہلے تھوڑا مل کے درود پاک پڑھاں گے برکت واسطے تاکہ محفل بابرکت ہو جائے. اس بعد انشاءاللہ پھر کلام جنہ تھوڑا ذوق ہویا اس کے مطابق انشاءاللہ. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. الله سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. حجر اسود تو کسے سوال کیتا تیرا رنگ کیوں اینا کالا اے تیرے اندر کہڑی خوبی ہے تینو ہر کوئی چمن والا ہے. سبحان اللہ. حجر اسود تو کسے سوال کیتا تیرا رنگ کیوں اینا کالا اے تیرے اندر کہڑی خوبی ہے تینو ہر کوئی چمن والا ہے. حجر اسود موڑ جواب دیتا میری شان بھی سب تو آلا ہے مینو ساری دنیا پا چم دی مینو ساری دنیا پا چم دی مینو چم گیا کملی والا ہے. گل بڑی محبت نال سبحان اللہ. اللہ سیدنا و مولانا محمد کہہ دیجئے سبحان اللہ. میں تمہیں چیک کیتا ہے کلام میں ہن پڑھن لگا جدو میدان معاشر لگیا ہونا ہے. نفسا نفسی دا عالم سارے انبیاء پریشان امتاں پریشان.